وئریلیشیمیز 1 ساعاتدیر. بلی، دوشونورم کی، بو عرضینده چاتدیراریق بلکه ده دوشونورم. آمما ان‌شاءالله. نه قدر باجاریق، ان یاخشی الهی‌لر کی وار، بوتون الهی‌لریمیز گؤزلدیر، الحمدلله. بلی، من ده ایندی ایسته‌میرم هئچ چوخ واخت آپاریم. آمما یئنه ده ایسته‌ییریک، چونکی بیز ایسته‌میریک، یعنی تاماشاچیلاریمیز ایسته‌ییر. هم ده کی، بیزه ده خوش اولور. چونکی بیز وئریلیشده سیز چونکی تواضعکارجاسینا ایسته‌میرسینیز، آمما البته تاماشاچیلاریمیز دا خواهیشینی یئره سالماق اولماز. بویورون، سیزدن ده دینله‌یک ان‌شاءالله. بلکه ده حاجی ایله بیر یئرده بیر شئی اوخویاق. من بیر شعر دئییم، سن آزاد پروازدان بیر شئی اوخویاق. اولار. غیرتلی‌یه غیرتسیز اولانلار چکر حسرت. یاخشی، نه‌دیر غیرت؟ گؤره‌سن هاردادیر غیرت؟ غیرت اگر آلسایدی بیر انسان کیمی صورت، آیا بو کی غیرتلی علمداردی دئیردیز؟ انسان نئجه گؤر انسانا اوخشاردی دئیردیز؟ غیرت دیله گلدی بو سؤزه، سؤیله‌دی شاعر: تای توتما ابوالفضله منی، آللاها خاطر. من کیمدی ابوالفضل دئیه‌جم، سن ائله تصویر. بیر داغدی ابوالفضل، اونو وئرمه‌یین منه نسبت. داغدان قوپاریلمیش بالاجا ذره‌دیر غیرت. من ده بونو تقدیم ائده‌ییم. یالله. گؤرنلریمیزه. یالله. سردار شرف، صاحب صولت دی ابوالفضل، فرزند شهنشاه عدالت دی ابوالفضل. باشدان آیاغا علم و فضیلت دی ابوالفضل، فرمانده اردوی امامت دی ابوالفضل. حوری‌لرین انگشترینه حکدی ابوالفضل، سر در بهشته یازیلیب تکدی ابوالفضل. تاریخ اونو تعریف ائله‌ییب اؤز کیتابیندا. عالیملریمیز قید ائله‌ییب 100 کیتابیندا. اذنیم اگر اولسایدی منیم سؤز کیتابیندا، آللاها آجیق گئتمه‌سه بیر کلمه پوزاردیم. غیرت سؤزونه خط چکیب عباسی یازاردیم. رضا خزر، نه بیلیم، بو شعرده او واردی، یاخود ائله. یا الله. سیز بونون، آی، اوستاد غفار. اوستادیمیزدیر. فردوسی یازیبدیر، ولی افسانه‌دیر رستم. رستملری حیرتده قویوب فاتح القم. دقت ائله‌سین شاعر و مداح و معمم. عباس ابرمرد شجاعتدی مسلم. چوخ گؤرمه‌لی داش وار، ولی الماس اولا بیلمز. مین رستم دستان گله، عباس اولا بیلمز. هر کیم سوسوز اولسا، ایچه‌جک اولسا دا داملا. داملا یعنی قطره. هر کیم سوسوز اولسا، ایچه‌جک اولسا دا داملا. دریانی معطل قویوب عاشورادا سقا. دولدوردو ایچه اووجونا سو، ایچمه‌دی آمما. غیرت دئدی کی، ایچ، ابوالفضل. غیرت دئدی کی، ایچ، دؤیوشه طاقتین اولسون. عباس دئدی، اصغردن اوتان، غیرتین اولسون. عباس، عباس، نه عباس، غمین پنجه و خوشخوی امان. ابرولارین شمشیر کمان شکل و دو پهلو، تعریف ابوالفضله کفایتدیر فقط بو. وزن ائیله‌مه‌یه غیرتینی یوخدور ترازو. اکسیر ادب جوهر تقوادیر ابوالفضل. غیرت اؤزو بیر قطره‌دیر، دریادیر ابوالفضل. سن بوش-بوش آخیرسان، فراتا سؤیله‌دی سقا. بیردن منی الله یارادایدی بئله دریا. بیر یوللا آچیب خیمه‌یه ساری یئنی مجرا. زهرا باغی‌نین گوللرینی الان سولویاردیم. عکس حالدا خجالتدن اؤلردیم، قورویاردیم. ائلیشن، داها سن درک ائله‌دین کیمدیر ابوالفضل. غیرت اونا شاگرددیر، معلمدیر ابوالفضل. الله دئدیگی هر سؤزه تسلیمدیر ابوالفضل. الله سؤزونه هر کیم اولا قلب ایله تسلیم، غیرت اونا شاگرد اولاجاقدیر، او معلم. کانون وفا آدیه انفاسیدی عباس. حفظ حرم حیدره حساسیدی عباس. آداب جوانمردی‌یه مقیاسیدی عباس. سلطان شجاعت بیزه عباسیدی عباس. عباس دئمن تک باشا لشکردی ابوالفضل. امان، امان، امان. لشکر دئمه بیر حیدره، دیگردی ابوالفضل، آدیوا قوربان آلای، آی، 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 آقا. باده‌ی عشقی گرک عشقه یانانلار ایچسین. عشق معیاردیر، بشر حقی ناحقدان سئچسین. زینبین بیر گونو اولمازدی حسین‌سیز کئچسین. هر کیمه، هر کیمه عشق حسین ابن علی مکتب اولار، همین اول شخصی، همین اول کس یا ابوالفضل، یا خانیم زینب اولار. هر کیمه عشق حسین ابن علی مکتب اولار، همین اول کس یا ابوالفضل، یا خانیم زینب اولار. تحقیری قبول ائیله‌مه‌دی روح شریفی، قان وئردی، سرافراز ائله‌دی دین حنیفی. هرچند یوخ ایدی عربستاندا حریفی، حیدر کیمی میدانیدن قوومازدی ضعیفی. احسن آقامین مکتب ارشادینه، احسن بو درسی وئرن باشرف اوستادینه، احسن. ماشاءالله. تشکر.